تعالي يا تبكي حمر ما دنا غير حلال بقى بقى المقرح لا يم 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 مقدادين بك وي ولا نبراق صح معك الا حمر وقر حلال لي تعسل انت انا حيتي اي نجد واحد ترمينا ان يوم كلا قشافنا اي بدي راح شيقي على صوت رويو حمر حمر تاهي حمر فكي ماشي سومال لان باك شقي اها هرانج من الشاد قدبك نعب نعب دربي ذا تشيرو لكي وحده بدلي حمر حمر دربي ذا بسم الله الحمد لله والصلاه والسلام على رسول الله السلام عليكم ورحمه الله وبركاته حضرات هاس نعيبك جهلك كجرو عقلي حميده markaad arkayso jiilkii soo koray ay ku hadlayaan hayaabin maxaa haddii dadkii waaweynaa ayaa waxay barayaan ka dhaadhicinayaan hadalada noocaas oo kale inay ku hadlaan ay aaminaan runo u marayaan let other somalis become terrorists let other somalis become pirates we will never be pirates we will never be terrorists traffickers of human beings. We will not be abusing democracy. We will not be giving headaches to the world because we are the good Somalis. We are Somalilanders. Hal arin aad u weyn aad ina wadaagaya. Waxay tahay mataxana. Dhibta ugu weyn ee qof ibn aadan lagu sameeyo waa hal hashaasina dhowr farac kala duwan yeelataa. Oo maxay tahay? Qofka in laga dhaadhiciyo victim ma tahay. Qof dhibana ah. oo wax lagu sameeyay oo kala i kala in laga dhaadhiyo oo aamino horta waa dhibta ugu weyn oo qof imlaada lagu sameeyo Iran dhalinyaradaas aan xusuusiyo 1990kii marka wadankeeni la jabiyay la duqeyay waalidintiin qaar la dilay guriyihiini la balaqaystay hantidiini la wareegay qaxooti aad u baxday labo dhibta labaad ee lagu sameeyo ugu weyn waxay tahay qofka in la dhaho cabsi ku nolow oo cabsi uu ku nolaado waxaas ka ugu soo socda waa lagu soo weeraraya waa lagu dilaya waa lagu naxib yahay kala yaani cabsi argagax inuu qofkii ku nolaado waa dhibta labaad ee laga galo ee dhibta ugu dambeysa qofka insaanka laga galo waa maxay in cadow aanan jirin loo abuuro macnaha cadowgaasi waa lagu soo weeraraya mujida waa lagu soo socda waxa lagu soo tuuray yaani waa un cabsidii oo kale laakiin markan waa weerar asagay weerar ah muxuu weerar ku yahay wuxuuna arkayn daduna arkayn yaani cadow ayuu leeyahay cadow عدو ولي نعبي هاي ولي إجي ذا ولي حس دايا طبعا كوة إن النعب إنا إنو النبر رأينا اللحين عم بارعينا اللحين إنو مش لغان تيو فكورس بينو كفلين إنا حول بابين معايا قف كنو عسوك لسوكو حسيلا يا تدك سيكولي جيغو إنت بدا وحيكا هلا المتخانا إنا نقولي لاذا آمين إنا دفكتم تاي يعني إمي ساقف لب سومري إن بدانا سومري لكن كورا مسكح باسي من تالتي هدا لنوش هاي إنا دفكتم هاي فيكتم تاي فيكتم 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 يعني هي قف لبناء dibana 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 ina tahay iska dhaadhicintaas waxa ay keenaysa maskaxda xataa inaanu korin aniga hadalkayga ma ahan psychologyinta ayaa badana hadalka dhaha labo isla arinta ah qofkan in cadow iyo naceeb iyo wax aan loo jeedin oo iska dhaadhiciyo oo baxdin la galiyo oo baxdintaasina oo ku noolaado waxay dhahaan sidaas oo kale maskaxdaasi ma korto maxaa maskaxdaasi shalay ay nooshahay maanta ma noola oo victim nimadii shalayto ay la nooshahay baxdintii ay la nooshahay difaacay ku jirtaa cadow inaan arkayna hee waa iska ilaalinaysaa hadalkan run ahaantii wax laga aamusi kara ma ahayn waxa igu kalifa inaan ka hadlano waxa weeyaan siyaasiyiinta markii hadalada naceebka iyo kala fogeynta ummadda ay in badan ummaddii ay la wadaagayaan fagaare intay la soo istaagaan ay ku dhawaaqayaan ummaddiina dad badan oo ka mid ah oo iska caqli gaaban oo ka buuxa ay aaminayaan arrintii sidaad carruurtaas aad arkaysaanba تعالي يا تبكى حمر ما دنا غير حلال بقى بقى المقرح لا يلم يم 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 قدادين بك وي ولا نبراق صح معك الا حمر وقر حلال لي تعسل انت انا حيتي اي نجد واحد ترمينا ان يوم كلا قشافنا اي بدي راح شيقي على صوت رويو حمر حمر تاهي حمر فكي ماشي سومال لان باك شقي اها هرانج من الشاد قدبك نعب نعب دربي ذا تشيرو لكي وحده بدلي حمر حمر دربي ذا معناها وحي كفر حسين soomaali qarax lagu dilay ay ku faraxsan yihiin macna waxay ku faanayaan gabdhahan un ma ahan wiilka waan raadiyay iyo wiil kale waan waayay macnaha ma aragteen qarixi dhacay hambalyo anaga qarxine kala a'uudhu billahi minash shaitaani rajiim dadka noocaas oo kale ah wadamo sharci ka jiray wixii lamid ah haday joogi lahaayeen waxaa laga yaabi lahaa in inay xanuunsan yihiin maskaxiyan dhibaato u haysato in isbitaal la geeyo ama la dabeeyo wixii lamid ka loo sameyn lahaa yacni inay xanuunsan yihiin in loo arko oo sidaa lagu shabadeeyo ay ahaan lahaayeen laakiin wadadkeen caadi u arkaan sidaa darteed aan doonayo inaan ku dhaho weligaada ha noqonin
قف عبسي كنور ولي غادة هان نقولين او يان لغادة دعينين وحاة تحي قف لبناء او سيدا ينا دعين سيدا سوكر ينا آمينتو محايي لي إنسانك بدنا غار أهان سوماري دا ديب وي سوودا مرين نعم كان ايا وحو سوماري ديب هوي لاني أبلاان كان وحو سومار ديب أبلاان كان وحو سومار ديب هوي لاان كان وحا سومارو أركي أبيهي سو مدح عبدالله غدو فنايو كان وحو سومار هويدي سو لقف سنايو يميس سوماري أركتي سومارتي كان وحو سومار هي دادكي سو لغو أقلايي كان وحو سومار غاجو كان وحو سومار حالق حوتي كان وحو سو أركي قرح إبلايو أوكي مركو وحان نحي داد انت بضان أريمه نوع سو كلا إكو سو دعين أما سو أركي أما سومار سو سيدا ماهن كوران مركو هدي الله نولاتو أو إسبوع والبه لغو حسوسيو أو إسبوع والبه ما أهاني بل والبه ما أهاني مالين والبه لغو حسوسيو لغو دهو كذا غور ماد عافي ماذا يسا ما أكت هاي لبتا إيو رفات كا إيو قحا إي معنى حمانو دان إنسان مسكحيا عقليا إني قدار أردك تم أكت هاي سيدا درتي لان دونا يا ولاليه الصوماليد إنان أشيغا ميرو بي جوغان سياسيين تا إنتا بدن هذا دا سي وحي أشيغان وإن لأمانو معناها بوس إيو كرسي إيو وحي لامدكا إي حيلان إن سيدا سوكالا إي درجة دا سي إي جوغان إي جوغان محا دادكا مركي لأدون صدو أما معناها أقلي قوض الله يريستو أما وحي دونا حمانا لغشو بو وحا دعي وامحي سيدو الله تبارك وتعالى قرآن كي سكويري ألا محويري فاستخف قومه فأطاعوه إنهم كانوا قوما فاسقين ألا آيادنا بل هلمر إلى فيري فاستخف فرعون وحو يرستي أو قبصدي عقوش شدد كيسا قوم كيسا وعكد دعيي حمان لباتو أيجي محاد عاي ويلقاتين مركا سامحين نخذين إنهم كانوا قوما فاسقين بقول الله سبحانه وتعالى ألا محو تبارك وتعالى مركا فاسقين وقلت المامي يعني وحي لقد دعيي فرعون وعقلي وضع يرستي حمانتو كد دعيي إلهي تبارك وتعالى إنه عاسيان وكد دعيي نوموس إنه إنكران وكد دعيي ويسمين مركا عقلي قوض ما دام ويرستي أيغان يكون راعين بو الله تبارك وتعالى الكتل المام إنه فاسقينهين سيدا درت هذا عد والبو حمان لقد دعيو حمانتي سيدا تقول لخذا وخف عقلي قابن سياسيين تنا تاكتيك هذا نوع سوكرا إن بدنا استعمالا إن عبسيدة كي لغو نوليو هذا نوع إما هذا مركا ما مادنا آدن هذا نوع سوكرا إن بدنا يكسو يرا أيضا ماهن سياسيين بدن هذا نوع سوكرا نعيب كو كجرو أرقا قيحي سادوا دات كاسي حمان دات كاويان دات كاوا بايريتس أو معناها برعد بذات دات كاسي وادات كو قليتا دات كاسي وادات سيدا كوا سوكرا هان نقولين Let other Somalis become terrorists. Let other Somalis become pirates. يعني الصومالي إن لك رجيو لك الفقوقه أو كون الله قتل ما بدت في عناتهن كون الله دت حن ويان كف وجاذا دت كيس إذا لقى دادعيو ماشي دت كل إسقوك هني لها أيضا أن ما هن دت بدنا استعماله سياسيين بدنا استعمال أنا وقدرنا يا مام أدنى آذن محايرة كم دقنا قف كان إذا تقدريسه أما وناجي سأت شيكته إن حمانتي سن هذا الشيء كم دقنا حمانت قف كاس الله شيء أنا كم دقنا إنه قف كوناج أن الله هين سيدا سوكله أنا حمانا لي هاي وناجان لي هاي قف هبل وناجو لي حمان ولي مرك وحن ولد جيدا قف كم وناجي سنة إن لش شيءه حمانتي سنة إن لش شيءه يوحو كحني هاي يوحو كفي عني هاي عدالة دواتعسا شلته أجيف من تجي يوحي قبتي وان كهضلني وان كو أمانني وان كنت هجيرنا بل وان أهم بليني وان أهم بليني أنا مركلي لكن معنى هذا ما هن هذا لا نوع عنه كلا ومد لجوك لجينا يو ومد لجوك لفرا يو يعني تشويش يو نعيب ummadii la kala fogaaynaayo inaan taa taageerayno ama aan leenahay okay weeyaan la okay ma ilaahi tabaaraka wa ta'ala wudiiday alla subhanahu wa ta'ala wuxuu leeyahay asagoo ka hadlaaya wa'tasimu bihablillahi jami'an wa la tafarraqu alla xarigiisa wada qabsada dhamaantina sadu dhantiin wa la tafarraqu hanakal tagina آيات كلا الله وحده كله تبارك وتعالى ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم حاسقلافنا حدودنا او حدغالمنا او برايح اسكو سمينن ما حد عاي حدي تا دعدو فتفشلوا معناه هو فشل ميسان وحد كتغيسان او ميشا كبخايا ريح دينا اي اود دينا اي اسكو دوبني دينا اي كرتي دينا ميشا كبخايسا سياسيغا marka ma ka aqbalna dadkan waa cadawgina dadkaasi waa idin nacibihin dadkaasi way fiicayhin dadka way xuniin inuu asaga siyaasiga ah inuu noo tilmaamo dadkan nici lahayn dadkan jeclaan lahayn la kuma raacayno Soomaali meel walba joogto waa hal in la kala duwanaado siyaasad lagu kala duwanaado qof walba gobolkiisa uu wanaagsado oo nabadaysto waa arin maasha Allah fiican oo wanaagsan macnaheeda ma ahan gobolkeegan wanaagsaday gobolkaasi waa inaan lugoydiisa iyo xumaantiisa iyo balaayadiisa ka shaqeeya haye ku farax adinkan inaad dhaho la
حديث كي صحيح أهان رسول الله عليه الصلاة والسلام حوليه المسلم أخو المسلم لا يظلمه أو كما قال عليه الصلاة والسلام مسلمك قفك كلام مسلمك ولا الكيسة ما ظلميه ظلمي متهي إن مسلم ولا الكاء لقاد دعيه إنه عدو قاديه إله بنكور دار شيء ظلمي أنت كوين ما هيسا مايا وخلط سياسيين توحن ليه أو نبال أدرايا ما أدنى أذن ما أهن كريه لكن سياسيين تقود ملو البيجوغان عد والبؤح نعيب يحمان فافسة إلهي كعبسو إلهي تبارك وتعالى ومداسي آد مضحظة النقطي آد كغفة إذا سنيسو كرسي إما ارتبطة إما كروفون كاللوودي بي إلهي أغبق أغو أمد إنا تسوك ينتويان ماهن إنا أمد كالجيسو ووحاد أغاتا قف ألا قفكي في علاظة نوعا سوك لكالجين تأي النعيب كإحمان تاسمي إنو خلافاي آياتك الله تبارك وتعالى أحاديث رسولك عليه السلام إنو خلافاي ستو سنو خلافاي قف والبو أمدا سنعيبك للحقلية وفيرس قف أمدا الدلاية خرحناية لبات هذا قصة ميناية جسميا الدلاية إي كان عقوش هذا الدلاية إله بان كورا رسول حيكو لدوينهين وحبه محايلة كان عقلي وذو الدلاي oo dib ayuu wuxuu u dhigay 10 sano 20 sano 30 sano umadaha ugu dhaifsan ugu liita caalamka maanta waa ay madaxaana waa umadaha laga dhaadhiciyo inay cabsii ku noolaadaan umadaha laga dhaadhiciyo inay cadaw aanan loo jeedin ay leeyihiin habeen iman waa dad baqa umad difaac ku jirta umad cabsaneysa umad laga dhaadhiciyo balaayo iyo waxa kugu soo socda duulaan yani aanan ba jirin dabcan kuwa ina naad ina inuu nabarayn aan lahayn cambaarayn aan lahayn inuu sheegan ومداسي كهر مريسا ومداسي وحكو خبسانيسا ومداسي عقليا أفيوانيسا دبعا وحانا كود دليلا جيل كي سوكراي حدي فرحد نوعا سوكرا قرح ميل كدعي ولا لهو ذو كود انتي إني ساقو فرحيان سبب يا اوه وسياسين تاوه هذا لهو نوعا سوكرا اوه مركز سياسين تاوحان لين أنه قدرين إن بوز كأجوكتان إيا إلهي تبارك تعينيو إذن سيجي ماشا أدقاري سنتهين أنه وفيرين إن قدرين إن إذن كنا حد قد بين لكن هذا الذي ناس كفير سادا هنو قرين إذن كو إصلاحايا وحيلا هل إذن أمانو حكات تقينا لبات إحمان خاصة كو ذوايلك وحان لايهي إلهي أغامهد عليا إنا دادا قارتان إنا دادوا وين نقطان إنا إنتا سوخي برادة سوهشين أو فرصادة سوهشين أو ما شاء الله ماشي وغوالاك سنة قف إبن آدن أو قاري لها آد قارتين إنتا أنا نفط إلهي تبارك على إلينسية إذن كجرتو إلهي أغامهد عليا أمد دينا نكسو عليا وناك نعم إنتي نبضن واتكسو عليسان أو أذيها بكميدة ما مأدنا كميدة دبعا وناك بضن أمد دي أسوكر ليسي لكن هدنا كمي نعيب كاسي إيو دادكي إناي معناها خاصة رأي ردي سو كريسي إن كلا جيسم إيو بلايي إلغو كلا أبورو تامي يلينو لا واندي رينا حضالك قدن بيانو حانسينا ولا ريهي سوماريد قد أهان جعب كوردن وحويان قف ألا قفكي وانا كوشيكا خاضو قف ألا قفكي حمان كوشيكا حمان تيسا قبالكا كتور وليقا حكون ولان بغدين حكون ولان victim mentality إن قفك أي كذا دعسنت هاي لباتا أي هيستا والي الدلمي والي جسمي والي جسمي هديك الولي هذا ما كريد دوتيد هنا كون ولان عدو أذن أركين أنا بجرين إن لو أبورو أبناء إسكت لا بعيسو سكرين أتكفير ستو عدو أنا لا يوحي لمك لا عدو مريهد هر مرك هذا وح هرتاجن وحل وح سوا محي وبقبين تلو جريي وعدو قال لو أبوري يو وا victim كلا قاعد جي إيه بناها فلان كبح الله كبركي ميلو البا جوكتان قولي شرف كنو لادا إلهي سبحانه وتعالى دمانتين دمينا هدافو إن الله إنتي خلادات قد عين إلهي أيغان دمينا هدافو إلهي سبحانه وتعالى وحان كبرينا إنو وافجيو إني كلابتان وغادان خلاد كي سميين ومدو دانا إكاشا قيان إسكسو دبينتو والسلام عليكم ورحمة الله وبركاته.